اذ قال لقومه، آ وقت ہم یاد کنگی گپی، بے حال کنگی خبرے نہیں کہ لوط علیہ السلام وتی قوما را گوشت، چک شومیں مردمے شما، چونیں بدقسمتیں انسانے۔ أئنكم لتأتون الفاحشة، إنكم لتأتون الفاحشة۔ سبحان اللہ۔ چون بدبخت شما، وتی کرداراں پچار کہ شما کائیت بے حیائی کارانی ردا، بے غیرتی و بے عزتیانی تہا ہنچیں بنیاد شما ایر کرتا، ما سبقكم بها من أحد من العالمين، اے کلیں جہان ءِ تہا چہ شما و پیسر کسے ثبوت نہ داں، گواہی نہ داں کہ انسانے یا ہنچیں کارے کرتا کہ مردین گوں مردینا شتا و وتی تنوب و وتی وشیش پہ وتی منا اور ترقی کرتا رندی قوما، آ رندی ہبراں۔ اے قرن و دور زمانگاں آہت و اے قانون ہم پاس کو کہ مردین گوں مردینا نکاح بکن، جنین گوں جنینا نکاح بکن۔ قانونی، جائزیں، پرواہ نہیں۔ بلے پیسرا چویں چیز نہ بوتا۔ چہ لوط علیہ السلام قوما پیسر اے چیز نہ بوتا۔ ما سبقكم بها من أحد من العالمين۔ چی شومی؟ أئنكم لتأتون الرجال۔ مردینانی گورا، مردین مردین گورا رو۔ یک۔ تقطعون السبيل۔ مردمانی راہانی سرا نشتہ راہزنی کنیت۔ مردمانی جان، مال، عزت چہ شما محفوظ نہیں۔ یعنی چون معلوم بی، دلگوش کنی منی عزیز۔ اے قومانا کہ آیانی تباہی فیصلہ چہ آسمانا اہتا و اللہ رسول پرائیں بالاخر بددعائی ہم کرتا، اے قومانی عادتاں، اے چیزانی تہا بچار۔ عملا یکی فحش و منکر قانونی حدود و نیست۔ ہر قانون، قانون اللہ ہے ہمیشہ کہ سانگ و سودا، مردین گو زالبولا، زالبول گو مردین۔ یک شرطی، شرائطی، قولی، عہدی۔ انچو کہ سیدنا لوط علیہ السلام ذکر خیر تہا ما شما پیسر ہم باز ونتا کہ یک جاہے اے ہم ما شما ونت کہ ایوتی قوم را گوشی، میری قوم چوک ہست، بری نکاح بکنے۔ انك لتعلم ما نريد۔ برو وتی کارا کن، تو زانے ما چی لوٹیں۔ اے شمئے کارا و ہمے کارانی سببا اے قومان اللہ تباہ کرت۔ معنی ایشی کہ ہرچ ملکی و قومی تہا کہ اے چیز رواج بگرن، آ قوم برباد بی۔ یکی اے بے حیائی و دومی تقطعون السبیل، رہزنی، رہزنی امن و امان گار کن، معیشت اوشتارینی، تنگ و ترشپی و تکلیفی و ترس کیت و ساہگ کن مردمانی سر۔ ویرانگاں مردم گچین کنت و آبادی یلہ کنت و روہ چہ کوہی ترکیا انچین جاہی کہ کسی مگندی۔ چہ نوک ہمودا شروع بنگیج کن، یک چمگوکی، یک آپی، یک پسی، یک گوکی، یک چیزی، ڈگاری، کشاری، آ کہ بوتگاں، آ درا ویران برباد بنت۔ پمیشا پہریز کنگ لوٹی۔ و دومی، وتأتون فی نادیکم المنکر، وتی دیوانانی تہا، وتی مجلسانی تہا ہر ناشر و ناجائزیں کاری، گپی، خبری، شرابی، فلانی، پورتی، ہچ پرواہ نہیں، جائز و ناجائز ہچ خبر نہیں۔ چی ہیں شمارا؟ أئنکم، ہمیں شما کہ پیم کنگا؟ اے گپاں مکنے، معنی ایشیں کہ شما اے کاراں کہ کنگائے، اے کاراں مکنیت، اشانا پہ شما تباہی گون، ویران بے۔ فرمان کہ قوما گڑا دگہ خبر نہ کو۔ قوما دگہ جواب نہ دا، قوم جواب اشت۔ فما كان جواب قومه إلا أن قالوا، قوم خبر و جواب دگہ خبری نہ، بغیر ایشی کہ گوشتش، ائتنا بعذاب اللہ، مارا اینکہ واز و نصیحت و بیم و پاترپ مکن، برو وتی رب عذاب بزور و بیا۔ چی تر شپ روچ کوکارے۔ ان کنت من الصادقین۔ تو راست گوشے کہ واقعی اے بابت مئے سرا عذاب کہ برو بیارے۔ چی تو مئے سرا ہوش برت۔ اللہ۔ قال رب انصرنی علی القوم المفسدین۔ نوں اللہ ءِ رسول عرض کو کہ اے اللہ، اے فسادکار و تباہکارانی سرا نوں منا مددی بکن۔ نوں من بے وسوں شاید دیما۔ رب انصرنی، یا اللہ منی مدد بکن۔ اے و بوت، بلے ہمودا کہ فرمان کن سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ذکر و خیر و بیان کہ ہمیں یکیں واقعہ تسلسل کہ چہ اودا اللہ قاصد کن حضرت ابراہیم علیہ السلام گورا آگا بیان چہ کہ قرآن قصہ بیان نہ کن، حکمت و نکتہ بیان کن۔ تو نکتہ پیش پشت و دیم پہ اللہ حکمت۔ وقتی کہ پیغمبر گورا قاصد اہتن، ولما جاءت رسلنا ابراہیم بالبشرى، وقتی کہ منی قاصد یعنی فرشتہ اللہ فرمان کن، گوں مستاگی و بشارتا اہتن سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام خدمتا، مستاگی اش و دات، انچو کہ شما پیسری آیتاں دی کہ واجہ پتی و چکی دوئیں پیغمبراں تر رسگا، یعنی تئی چک و نماسگی دوئیں تر رسگا۔ بلے اے نوشیں حالش ہم دات۔ اے خبرش ہم پرائی مخابرہ و مذاکرہ کرت و گوشتش، انا مہلکو اہل هذه القریہ، واجہ اے لوط علیہ السلام ملک و میتگی، اشی ما ختم کنیں۔